اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم مظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دا میرا ٹاپک ہے، جنہاں دوستاں بچپن دے وچ غلط کاریاں کیتن، مشت زنی کیتی ہے یا چھوہر بازی کیتی ہے، انہاں دے نال انہاں دے نفس the size چھوٹا رہ ڳئے یا ٹیڑھا تھی ڳئے۔ انہاں دے حوالے نال میں تہاکوں ادویات ݙساوݨ لڳاں، تساں باآسانی گھر ٻہہ کے تیار کر سڳدے وے، لیکن ادویات دا خالص ہووݨا ضروری ہے۔ اگر ادویات خالص ہوئے تاں 1 انچ توں 2 انچ تک نفس the size ودھ ویسی، اور اگر ٹیڑھا پن ہے تاں او وی سدھا تھی ویسی۔ ادویات دے ناں سݨ گھنسو۔ کستوری نافع 2 ماسہ، کستوری نافع جیڑھی کالے ہرݨ دی ناف وچوں نکلدی ہے، اوکوں آہدن کستوری نافع۔ زعفران 2 ماسہ، سملفار سفید 2 ماسہ، نیلا تھوتھیا 2 ماسہ، جونک خشک تین عدد، ٻیر ٻوٹی 3 تولہ، دار چینی 2 تولہ، لونگ کلاہ دار 2 تولہ، زیتون کا تیل 1 پا۔ انہاں ساریاں ادویات کوں تھوڑا باریک کر کے کہیں برتن وچ پا کے زیتون دا تیل وی سٹ ݙیوݨا ہے۔ ایکوں رکھسو انگاریاں دے اتے۔ جیں ویلے انگاریاں دے اتے رکھسو، جیں ویلے انہاں ساریاں ادویات دا رنگ براؤن تھی ونڄے، لاہ گھنسو۔ لاہوݨ توں بعد ایکوں چھاݨ کے کہیں شیشی وچ محفوظ کر گھنسو۔ شام کوں سمدے ویلے نفس دی اتلی سائیڈ، اے سائیڈ، اے سائیڈ چنڳی مالش کرݨ توں بعد اتے پان دا پتا یا ہرنولی دا پتا ٻدھ ݙیسو۔ تساں اے عمل کرݨا ہے 20 توں 25 ݙینہہ۔ انشاءاللہ، انشاءاللہ ایندے نال نفس the size 1 توں 2 انچ تک ودھ ویسی۔ اگر ٹیڑھا پن ہے تاں او وی ختم تھی ویسی۔ اگر انتشار تہاݙا 70% تک ہے تاں ایں تلا دے نال انشاءاللہ 100% تھی ویسی۔ دوستو، ولا ملدے ہیں کہیں ٻئی ویڈیو دے نال۔ او تک اللہ حافظ۔ فی